extremisme. Weg, weg, extremisme. Weg, weg, extremisme. Weg, weg, extremisme. Vamos, vamos. Wij willen als je mogen het doen, dat vrede, vrede. Wij willen. Op alle fronten van het leven.
In Afghanistan, met onze roet en land, waar oorlog de afgelopen 30 jaar orde van de dag er is. Maar de genocide van het Hazaras begon ver voor het oorlog. De komst van internationale troepen in het land, in Afghanistan bedoel ik, zijn volmondig en hartelijk verwelkomd door de Hazaras in Afghanistan. Ze helpen de troepen met het opbouwen van het land. Ze waren al vanaf het begin tegen de extremisme en terrorisme geweest. En daarom blijven ze nog altijd nu. Nu dat ze weten dat na 2014 internationale groepen het land uitgaan en ze worden weer op hun lot achtergelaten. Maar nee, ik zeg nee, ze staan nog steeds op hun standpunt en achter de groepen van het internationale en wij willen hun altijd het zeggen, wij willen vrede en wij willen dat wegweg met de Taliban. Ook de angst hebben meerdere delen van de extremismebewegingen in het Pakistan onderdak gevonden en toen de VN-troepen naar Afghanistan binnenkwamen. Maar in Pakistan bleven de terroristen ook niet stil. Vanaf 2001 hebben ze de trend van de genocide van Hazaras doorgezet, maar deze keer in Pakistan. Niet in Afghanistan, maar wel in Pakistan. En deze keer met volle vaart en dubbele woede. Omdat Hazara van andere rassen zijn, omdat Hazara een andere geloof hebben, omdat ze internationale troepen hebben geholpen in Afghanistan te komen. In andere woorden, onze mensen in Pakistan worden geslacht op kernlichte dag en bij de aanwezigheid van de regeringstroepen, omdat ze voorstander van vrede waren in Afghanistan. Ze zijn nog steeds de grootste voorstander van vrede en geloven in terrorismevrije regio. De afgelopen jaren zijn er talloze Hazara slachtoffer geweest van de extremisten in Kuwait en Pakistan. Twee dagen geleden is er een schoonmaker om het leven gebracht. De dag daarvoor waren een paar groenteboeren vermoord en daarvoor een moeder met zijn zoon op motorfiets geschoten. Mensen uit de bus gehaald en vermoord, waar politie bij stond, waar de regeringstroepen bij stond. Maar ze deden niks. Meerdere zelfmoordaanslagen hebben in één klap honderden onschuldige leven gekost. Het slachtoffer waren allemaal Hazara. Waren allemaal Hazara omdat wij een andere ras zijn en omdat wij een andere religie hebben. Wij de Hazara van Nederland staan vandaag hierop op het plein om onze stem aan de regering van Nederland te laten horen. En als beschaafde burgers van beschaafde Nederland verzoeken we onze regering, Pakistan regering hierop, aan te spreken. Middels een petitie gaan wij straks richting de ambassade van Pakistan om samen met alle handelingen en een genocide macht aan de ambassadeur te overhandigen. Maar hier blijven we niet stil. Wij laten onze stem horen zolang er geen actie komt. Dankjewel voor jullie allemaal. Agai Jafari, is mijn stage. Zwaar. Weg, weg! Taliban! Weg, weg! Taliban, Taliban! Weg, weg! Taliban, Taliban! تمام خداوند امنا رکن که تشخیص دیگه نه تمام شد دستر خط است شما تقدیر و تشکر از حضور شما در این جمع و از این که به خود زحمت دادید در این هوای نامناسب و امروز به حمایت از هزارهای پاکستان اینجا گرد هم آمده اید و
به حمایت معنوی، فکری و تبلیغاتی تان را نشان داده اید. جا دارد که ما هم نوایی، هم دردی و هم فکری خود را نسبت به کسانی که عزیزان خود را در این راه از دست دادند، کسانی که در این راه قربانی شده اند، جا دارد که همدردی و همفکری نشان بدهیم. و امروز که ما گرد هم آمده ایم اینجا، در واقع حد اقل چیزی است که ما به حمایت از هزاره های پاکستان و هزاره های کوائته انجام داده ایم. ما صدای مظلومیت، صدای سالها در گلوی آنها خفه شده است، امروز در هلند، در پیشگاه، در جایگاهی که حرف از آزادی، دموکراسی و حقوق بشر و حقوق انسان زده می شود، فریاد آنها را بلند می کنیم. و این مسئولیت است که ما انجام می دهیم و همچنان که سایر هزارها در کشورهای مختلف در استرالیا و اروپا و حتی آمریکا و کانادا امروز هم فکر شدند و هم صدا شد تا فریاد آنهایی که هر روز در خانهشان، در محل کارشان و در جای جای آن شهر کشته می شوند، همدردی و همفکری نشان بدهیم. حرف اصلی در این است که چی باید کرد؟ چی باید کرد که تا جلو قتل عام، کشتار و قتلهای هدفمند را که هزاره های پاکستان امروز در کویته پاکستان با آن مواجه هستند بگیریم. مسلماً پیدا کردن یک راهکار، پیدا کردن یک راه حل کار آسانی نیست و باید از طریق رایزنی، همفکری و همچنین گفتگو با نخبگان فکری و سیاسی و به خصوص هزارهای پاکستان یک راه حل به وجود بیاید. لذا این که چی باید کرد، یکی از کارهایی که امروز ما انجام داده ایم این است که اینجا گرد هم آییم که تا فریاد آنها را به گوش جهان و رسانه های که مدافع حقوق بشر، آزادی بیان و برابری ملیت ها هستند برسانیم. من لازم می‌بینم در فرصتی که در اختیار دارم به چند نکته اشاره کنم. نکته اول در این که چی باید کرد، در قدم اول دولت پاکستان، دولتی که مسئولیت حفظ جان، مال و همه دارایی های یک شهروند را به عهده دارد، آنها را، دولت پاکستان را در این زمینه از طریق فشارهای دیپلماتیک، از طریق فشارهای افکار عمومی متوجه سازیم که تا وظیفه یک دولت به عهده دارد را انجام دهد. در اینکه دولت پاکستان را ما بتوانیم و فریادهایی که بلند می شود آنها را در این زمینه متوجه سازیم کار دشوار است. دولتی است که سالها از کشورهای غربی به بهانه مبارزه علیه تروریسم و بهانه مبارزه علیه کشتار و دهشت افغانی میلیاردها پول می گیرد. گمان زنی های وجود دارد مبنی بر این که با تیره شدن روابط پاکستان با آمریکا و بعد از قتل بن لادن ممکن است که آمریکا از پاکستان رو گردانده باشد. اما هزارها به عنوان هدف آسان امروز با یک بحران کنترل شده باز هم میخواهد مناطق را در پاکستان ناامن سازد و هزارها در اینجا به عنوان قربانی اول در دسترس می باشد تا از این رو اعلام کند که پاکستان همچنان ناامن است و ما نیاز داریم که تا علیه تروریسم، دهشت افغانی و همچنین علیه گروه های افرادگر مبارزه کنیم
تا منافع اقتصادی خود را جلب کند. لذا پیام این که ما صدای خود را و فریاد خود را و فریاد کسانی که در پاکستان روزانه کشته می شوند و این را به گوش جهان برسانیم و از طریق رسانه های غربی و فشارهای بین المللی علیه پاکستان فریاد خود را بلند کنیم، این وظیفه اول ماست. در مرحله دوم اگر قرار باشد تصمیم گرفته شود و راه حل دائمی در این زمینه به وجود بیاید، باید هزاره های پاکستان و بخصوص هزاره های کویته تصمیم بگیرند. بر نخبگان سیاسی، فکری و فرهنگی هزاره های پاکستان است که در این زمینه راهکار بسنجد و ما تنها به عنوان فریادهای هستیم که به عنوان جزیره های متعدد در کشورهای مختلف آنها را حمایت معنوی، فکری و تبلیغاتی میکنیم. لذا هسته اول کار و قدم اول کار در پاکستان است. هزاره های پاکستان با درک شرایط و اوضاع سیاسی و فکری منطقه تصمیم جدی و سیاست را در این زمینه اتخاذ نماید و در این زمینه متاسفانه موفقیت های تا هنوز به چشم دیده نمی شود و ما هر روز هم باز هم شاهد هستیم که هزارها در کوچه ها و بازارها و حتی در خانه ایشان و در محل کارشان کشته می شود. فلاسفه نگاهی دارد که اگر ما امور را به چند دسته تقسیم کنیم، میگویند امور یا خیر مطلق است یا شرش بیشتر خیرش کمتر، یا خیرش بیشتر شرش کمتر، اما شر مطلق وجود ندارد. گرچه امروز جان دادن یک انسان و یک فرد خودش زیاد است، اما اینکه هزاره های پاکستان امروز توجه همه هزاره ها را در افغانستان و سایر کشورها جلب نموده است، گرچه که در پی یک شر است، در پی یک قتل عام است، اما باز هم جا دارد که ما در این زمینه بازنگری و حتی نقد را در مورد رفتارهای اجتماعی و همچنین روابط اجتماعی و مشارکت سیاسی نسبت به هزاره ها به طور مطلق و هزاره های کویته پاکستان به طور خصوص داشته باشیم. من به طور کوتاه میخواستم که و میخواهم به چند موضوع اشاره کنم. اگر قرار باشد هزاره های پاکستان آگاه شوند و موقعیت آسیب پذیر سیاسی، اجتماعی و فرهنگی خود را درک کند و در دنیایی که و در کشوری که هر روز دود و آتش وجود دارد جان خود را در امان و در امنیت نگه دارند، لازم است که بازنگری های نسبت به روابط اجتماعیشان، نسبت به سرنوشت سیاسیشان و همچنین نگاه انتقادی و نوع باور فکری و مذهبیشان داشته باشند. در ارتباط با روابط اجتماعی، هزاره های پاکستان از گروه های اجتماعی هست که همیشه آسیب پذیر بوده است. در کشوری که هر کی زور دارد زنده میماند و هر کی کمزور است زیر پا می شود. لذا با درک این واقعیت چطور ما می توانیم زمینه آسیب پذیری خیش را، زمینه آسیب پذیری هزاره ها را در پاکستان کم کنیم؟ در قدم اول ایجاد روابط نیک و گسترده با سایر اقوام و گروه های اجتماعی در پاکستان است.
در پاکستان و به خصوص در ایالت بلوچستان اقوام بلوچ، پشتو و غیره وجود دارد. هزارها برای اینکه میزان آسیب پذیری خود را کمتر کند، روابط اجتماعی، روابط فرهنگی، روابط تجاری با آنها برگزار کند. و حتی این کار اگر قرار باشد باید صورت بگیرد، باید هزارها پیشگام باشد. چون هزارها به عنوان گروه آسیب پذیر، گروهی که در هر تحول جانشان، مالشان و داراییشان را از دست می‌دهد. لذا بر هزارها و نخبگان فکری و فرهنگی هزارهای پاکستان و کویت است که با ایجاد روابط نیک با سایر گروه‌های اجتماعی بلوچ‌ها و پشتون‌ها و با اوغلای آنها ارتباط برقرار کند. به هر میزانی که ما در پاکستان و سایر گروه‌های اجتماعی ارتباط داشته باشیم، میزان آسیب پذیری و گسست اجتماعی ما کمتر می شود. اما متاسفانه می بینیم در بین هزارهای پاکستان، با توجه بر اینکه عده دیرتر آمدن، عده پسانتر آمده است، اختلاف های وجود دارد، درگیری های وجود دارد. مسلمان بحران فکری در بین یک جامعه و در درون یک گروه اجتماعی ذهن آنها را باز می‌دارد از اینکه راجع به سرنوشت اجتماعی و سیاسی خود فکر کند، و لذاست که آنها میزان آسیب پذیریشان بیشتر می‌گردد. ایجاد روابط نیک، ایجاد روابط حسنه با سایر اقوام، گروه‌های اجتماعی یکی از استراتژی‌هایی است که باید هزارهای پاکستان آن را دنبال نماید و از برخوردهای فکری، برخوردهای قبیلوی و سمتی که در بینشان وجود دارد اجتناب نماید. لذاست که این خصیصه متاسفانه در هزارها به طور مطلق وجود دارد، خود پیشینه و گذشته تاریخی دارد. وقتی یک جامعه دارای انزوای اجتماعی که در برهه‌ای از تاریخ تحقیر شده باشد و در برهه‌ای از تاریخ از جامعه طرد شده باشد، هزارهای پاکستان بقایای نسل کشی دوران عبدالرحمن است. هزارهایی که سالها در آنجا زندگی کرده است، باز هم می‌بینیم که دردها و رنجهایی که نسلهای گذشته ایشان به همراه آورده است در آنها دیده می شود. امروز با ما با گرفتن در گذشته به آینده نگاه کنیم. لذا در گزاره اول ارتباط نیک با سایر گروه های اجتماعی برای هزارها به طور مطلق و برای هزارهای پاکستان به خصوص یکی از راه‌های استماع را موفق می کند که چی باید کنیم تا جلوی کشتارهای هدفمند هزارها گرفته شود. در قدم دوم موضع مشارکت سیاسی است. هزارهای کویته با توجه به اینکه تاریخ طولانی در این سرزمین داشتند و در هند در دورانی که هندوستان و پاکستان مستعمره انگلیس بود، هزارها به عنوان جوزتامه های از مرزهای آن سرزمین دفاع می کردن. رشد هزارها در عرصه سیاسی به جای رسید که رئیس ستاد ارتش پاکستان یک بچه هزاره بود. چطور می شود سرزمینی که روزگار تمام امنیتشان بوده یک فرزند هزاره است و امروز یک فرزند هزاره در آنجا امنیت ندارد؟ بازگری مبنی بر این که ما هزارهای پاکستان روابط سیاسیشان و سایر احزاب سیاسی توجه کند، یک از فاکتورها را کمک می کند که چی باید کنیم. حضور هزارهای در حکومت های ایالتی و حکومتی ضعیف است و این روز جا دارد که باز شود و فکر شود تا حضور هزارها و نخبگان سیاسیشان در نهادهای فرهنگی سیاسی و حکومتی بیشتر شود تا میزان آسیب پذیری محکمتر. وقتان از این بیشتر نمیگیرم. در پایان به نقطه ای که
آخرین نکته ای که میخوام اشاره کنم این است، بازنگری فکری و فرهنگی. ما در پاکستان متفانه همونطوری که عرض کردم از آسیب پذیری شایی بخواد هستیم و ظاهر که ترور وجود دارد، شد دارد، باید با اقلانیت و مدیریت برخورد کنند. لذا برخی گروه های مذهبی، برخی کسانی که منافع خود را در تندروی مذهبی و دینی میبینند، اونها گروه اجتماعی غذاهای پاکستان مورد اهداف خواهیدند و برخی زمینه ای را فراهم نمودند تا سیاست های کشورهای دیگر در پاکستان فراهم نمودند. داشتن مذهب، داشتن یک طرز فکری مذهبی و فکری است، اما آنهای استفاده از آن مهم است. چطور ما مراسم مذهبی خود را برگزار آیا معقول است که در کشوری که امنیت ندارد در سرک و جاده‌ای که جانمون امنیت ندارد به طور علنی به مراسم مذهبی و دینی خود بپردازیم؟ ما قربانی می شویم در روزهای مذهبی و در مناسبت های انگار آرد که در این زمینه بازنگری شود و نگاهی دیگر انداخته شود و اگر قرار باشد که حتی ما را متوجه کاری کند که به منفع ما نیست، دشمن کار دوستانه‌ای کرد. لذا در یک جنبندی کوتاه عرض کنم که در این که باید چی باید کرد، اول کوشش کنیم با فشارهای سیاسی و فشارهای افکار عمومی دولت پاکستان را متوجه سن که وظیفه خود را انجام دهند در قبال امنیت شهروندان. در قدم دوم تقریبای اصلی هزاره های پاکستان است و این که چطور هزاره ها و یک دستاورد جدی در آنجا راه شود زمین جا دارد که در روابط اجتماعیشان تجدید نظر کنند، در حال مشارکت سیاسیشان در پاکستان نگاه بیاندازند و همچنین در نوع تکنهای مذهبیشان با تشکر شدند. با تشکر از جناب محترم آقای نسیم جعفری که با سخنانشان ما را خوشنود ساختند و بهرهمند ساختند. سخنرانی دلیل منزید بخاطر تظاهرات در اینجا جمع شدیم، تظاهراتی که مردم ما را در نسل کشی در کویته در دیگر جاهای افغانستان حالا یا محرم است یا روزهای عادی است، اینا به صورت خیلی وحشیانه و سیستماتیک قدام میکنند. حالا به پرداختن چند اشعار از شما خواهش میکنم که همکاری کنیم. تو با من با تو قوی تر از بازو، تو با من با تو قوی تر از بازو، من با تو، تو با من قوی تر از بازو، تو با من با تو قوی تر از بازو، تو با من با تو قوی تر از بازو، تو با من با تو قوی تر از بازو، تو با من با تو قوی تر از بازو. برادر بلوچم، برادر پشتونم، برادر بلوچم، برادر پشتونم، برادر بلوچم، برادر پشتونم، برادر بلوچم، برادر پشتونم. نگذار بار دیگر تروریسم جهانی، نگذار بار شهادت انسان‌های مظلوم، بی‌دفاع و محروم را در کویته پاکستان خدمت خانواده اون عزیزان، مردم شریف، عزت و سربلند هزاره در
کویتی پاکستان و شما حاضرین والقدر تسلیت عرض می نمایم. تشکر میکنم از تشریف آوری شما که به خاطر رساندن صدای مظلومیت او عزیزان ما که در کویت در شرایط نمی دهند و شهادت می رسند آمدین اینجا حضور به هم رساندین تا با همدیگر یک جا صدای باشیم در کنار صدای مظلومیت او عزیزان. تشکر میکنم از دوستانی که بیشتر از یک هفته ده روز است که زحمت کشیدن برای که این گرد همایی و این تظاهرات اعتراضی را ایجاد کردند. حدودا 120 سال قبل در افغانستان هزاره ها به شکل بسیار وسیع و شدید کشته می شدند و قربانی می شدند. طبق شهادت سراج که از معتبرترین کتب تاریخ است در زمانی که موج شدید کشتار و قتل عام هزاره ها آغاز شد در حدود نیم ده از 420 هزار خانواده هزاره شهید شدند و قربان شدند و زیاد و خانه آنان به حیات می آمدند و مطابق فرمان بزمان هر کوچی و مهاجری که از دون افغانستان داخل هر بیدار خواست مطابق فرمان امیر بیدالله مهاجر و کرمان همین فیصدی کنال ها توانستن و موفق شدن که از افغانستان از این محرکه از این دشواری جان با سلامت ببرن و در کشورهای مانند هندستان هند برطانوی و وقت ایران و آسیای مرکزی سکناگزین شوند. هزاره هایی که در کویت هستند در جریان بحران ها مجبور شدن و موفق شدن که از قتل آنها جان با سلامت ببرند و بیایند در بلوچستان، کویت بلوچستان ساکن شوند. گرچه هجرت از اونا همین راهی را که باید میپیمودن از افغانستان، از مناطق مرکزی افغانستان تا کویت بلوچستان کار آسان نبود. حکومت او زمان شرایط را قسم آماده ساخته بود، تبلیغات خصمانه را قسم بر علی هزاره ها و خصوص در مناطق شرق، جنوب و غرب کشور تدارک دیده بود که هنگام عبور هزاره ها از این مناطق مورد حملات مردم او منطقه قرار می گرفتند و تعداد زیادشان کشته می شد و دارایی و داشته هایشان از اونا گرفته می شد. عبور از سرحد بسیار به دشواری صورت می گرفت. شخص امیر فرمان داده بود به تمام سرحدبانهای افغانستان که هر هزاره موفق شود از سرحد افغانستان، از یکی از سرحدات افغانستان عبور بکنه و جان به سلامت ببره، مطابق فرمان امیر او سرحدبانا در اون منطقه اعدام می شدن. و تعداد زیاده از هزاره ها هنگام عبور از سرحد وقت دستگیر می شدن، برای حبت زندانی می شدن و در سیاچال ها انداخته می شدن مطابق فرمان امیر تا که از بین بروند و در زندان بمیرند و تعداد هم مورد خشم سرحدبانان قرار می گرفتن و در همونجا کشته می شدن. به این شکل بود که یک تعداد از با این مشکلات و با این شکل یک تعداد از هزاره ها موفق شدند که در کویت بلوچستان جان به سلامت برسانند. در کویت، در بلوچستان مردمی که در اون منطقه ساکن بودند استقبال خوب و صمیمانه از هزاره ها نمودند و هزاره ها هم با فرهنگ خوبی که داشتن، با پشتکاری که داشتن، با زحمتی که میکشیدن و زندگی آمیز را که دوست داشتن
پاسخ خوبی های مردم کویتر را با زحمت، با خوبی، با زندگی مسالمت آمیز، با اشتراک در پروژه های عمرانی اقتصادی دفاع از سرحدات کشور جواب گفتند. شهرت نیک از ازارهای کویته زبانزد هام خاص مردم بلوچستان گشت. دهه های مردم با صمیمیت در کنار برادران و هموطنانشان در کویته بلوچستان زندگی کردند. بعد از تأسیس حکومت پاکستان برای چند دهه ازارها بسیار اهمیت، آسایش و خوبی با مردم اون منطقه داشتند و شهرت نیک ازارها در حدی بود در بلوچستان که در آغازین سالها یا آغازین حکومت‌های پس از تأسیس دولت پاکستان بارها اعلامیه دادند و خاطر نشان ساختند که هر هزاره از هر مرز پاکستان داخل پاکستان شود مطابق شهروندان پاکستان با اونا برخورد خواهد شد و تا از تمام حق و حقوق که یک شهروند پاکستانی برخوردار است و هزاره های تازه وارد برخوردار می باشد. اما بخاطر قربانی و بخاطر خوبی های مردم هزاره در کویته بود که در ازعام مردم پاکستان از خود بر جای گذاشته بودند. اما متاسفانه پس از آغاز جهاد در افغانستان و قدرت گرفتن گروه های نژادگرا، قومگرا و تندرو در پاکستان، لابی های اونا در حلقات از لاحه های قدرت در پاکستان راه پیدا کردن و اونا با برداشت قومگرایانه ای که از تاریخ افغانستان داشتن اولا خصم خود را متوجه هزاره های داخل افغانستان ساختن. ما شاهد هستیم هر که در افغانستان فرصت فراهم شده برای گروه های تندرو مجاهدین که ریشه و مرکزیت در پاکستان داشتن از هیچ نوع قتل و خشونت در حق هزارها دریغ نورزیدن. شما بهتر یاد دارین که مردم را که از غرب کابل از افشان بردن در مناطق پغمان چی وضعیت را برای اونا آوردن. شما بیان دارین که در بامیان، در دایکنده، در یک اولنگ، در میدان وردک، در پروان، در مزار شریف، در بلخ، در سمنگان، در نقاط دیگر افغانستان، در هرات، در هلمند شما دیدن که گروه های قومگرا چی وضعیت را با ازاره ها کردن. زمانی که شرایط در افغانستان آهسته آهسته تغییر میکرد و قدرت اینا در این گروه های قومگرا و این گروه های شوینستی در لاحه های از علاقات قدرت پاکستان اینا حضورشان گسترده تر می شدن، متوجه هزاره های کویته هم شدن. این شهروندان نجیب و این شهروندان خوب پاکستان را به خاطر تبار هزارگیشان مورد هدف قرار داد و متاسفانه چون اینا در برخی از لاحه های برخی از حلقات قدرت در پاکستان حضورشان گسترده شده بود، مانع هر نوع تحرک حکومت پاکستان برای جلوگیری از این قتل عام ها تا به حال متاسفانه شدن و ما امروز جمع شدیم که از حکومت پاکستان، از اون وجدان های پاک و وطن دوست که در پاکستان هستن بخواهیم که این وضعیت را در حلقات از قدرت های پاکستان متوجه شوند. نگذارم که شخص پاکستانی دادن اینا قربان شوند.
قربان خواسته های ناحق که یک نفر بعضی از گروه های کامگران، گروه های تروریست که بجز از بدنامی، بجز از آبروزی، بجز از تفرقه در بین پاکستان چیز دیگری برای پاکستان تا به حال نداد. خیلی از مشکلات پاکستان، خیلی مشکلات بین المللی پاکستان باید پاکستان متوجه باشه که از طرف همه گروه های تروریستی هستند که هزاره ها را میکشند. و ما میخواهیم که این وضعیت در پاکستان تغییر بکنه، پاکستان پاکستان 30 سال قبل باشه، پاکستان که هنگام تاسیس بود باشه، دیگر حقوق را زمینه زندگی برادرانه با همدیگرشان فراهم بکنه. ما میدانیم که پاکستان در از وضعیت بسیار حساس گذر میکنه، با اون خاطر داخل بسیار صحبت هایی که باید میشد نمیشویم، چون ما اهمیت پاکستان، ثبات در پاکستان، حفظ تمامیت ارضی پاکستان برای ما هم مهم است، برای هزاره هایی که در کویته زندگی میکنند بسیار مهم است. و نکته دیگر را که من بسیار گذرا میخواهم به او اشاره بکنم، بعضی صحبت های از بعضی جریانات شنیده میشوند که گروه هزاره ها را، کشتار هزاره ها را توجیه میکنه با هم مذهبی که با جمهوری اسلامی ایران دارد. این را ما قطعا رد میکنیم، ثابت شده که چنین نیست. و این هم ثابت است که گروه های تروریستی زمانی که هزاره ها را میکشند و اینا را میگه که اینا رد بوده به پروگرام های سیاسی ایران داشته، این چنین قطعا نیست. ما در زمان حکومت طالبان دیدیم حرکات و شخصیت های که بسیار رابطه نزدیک و تنگاتنگ با جمهوری اسلامی ایران داشتند، حتی در زمان حکومت پاکستان و در زمان حکومت طالبان هم هیچ گونه مشکل متوجه از اونا نشد. در پنده ها مدارس دینی از شیعه ها و شیعه ها که رابطه خوبی با جمهوری اسلامی ایران داشتند میکردم، باید مشکل متوجه از اونا نبود. اما برعکس در داخل در بهترین نقاط هزاره ها قربانی میشد، خانه هاشون به نام شیعه در داده میشد. و این اشاره بود که دنیا هم متوجه باشه که مشکل گروه بین برخی از گروه های کمره و جمهوری اسلامی ایران وجود ندارد. و نقطه دیگر را که میخوایم صحبت بکنیم در رابطه با مهاجرین و پناهنده های هزاره مقیم هلند است که خواست ما از پارلمان هلند، از نماینده های محترم مردم هلند این است که نظر به شرایط دشوار که هزاره ها در افغانستان دارند، در پاکستان دارند، در جمهوری اسلامی ایران دارند، دوسیه های پناهندگی از اینا را دست روشنی همون اطمینان حاصل کنند که مطابق با وضعیت و شرایط زندگی هزاره ها در نقاط مختلف افغانستان و منطقه مورد بررسی قرار میگیرند، که خدا نخواسته هزاره ها که در هر جای قربانی دادند در این جمع خدا نخواسته قربان نشوند. در اصل یک بار دیگر شهادت انسان های مظلوم و بی‌دفاع در کویته پاکستان به خانواده های عزیزان، به مردم شریف و سربلند هزاره کویته و به شما عزیزان تسلیت عرض می کنم. و السلام علیکم و رحمت الله و برکاته. با تشکر از جناب آقای علیزاده و بازم با سرزدن یک سری اشعار من شما امی انزجار خدا در مقابل ای عملای تروریستی اعلام می داریم. تو با من با تو قوی تر از بازو، تو با من با تو قوی تر از بازو، تو با من با تو قوی تر از بازو. طالبان آه خشم یتیمان داری تو در گریبان، خشم یتیمان داری تو در گریبان، طالبان آه خشم یتیمان داری تو در گریبان، طالبان
شما میگین منسن رکھنن این آدار شما پس ادا میکنین منسن رکھنن وقت بلو بای وقت بلو بای وقت بلو بای ویف ویف طالبان ویف ویف طالبان ویف ویف طالبان ویف ویف طالبان بابا شما جور میگین فریدر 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 خداوند جان و خرد، حاضرین گرامی، اشتراک کنندگان تظاهرات اعتراضی در مقابل پارلمان کشور بشر دوست هلند، ما میگوییم هر چیز زودتر به قتل عام‌ها و تصفیه های قومی هزارها پایان داده شود. هزارها خواهران و برادران گرامی، شما از راه دور و نزدیک در این گرد همایی اعتراضی شرکت نموده اید. قبل از همه سلام و درود به شما تقدیم باد و ثانیاً شهادت شهدای مظلوم حوادث خونین شهر کویته را به خانواده های آسیب دیده مردم هزاره کویته و شما حاضرین گرامی تسلیت میگویم. سپاس از همان کنندگان این محفل اعتراضی که به خاطر کشتار جمعی و قتل عام هدفمند مردم هزاره در کویته پاکستان و تبعیض و تعصب علیه هزارها افغانستان دایر نمودند تا صدای مظلومیت وارثین قربانیان نسل کشی کویته را به گوش جهانیان برسانند. ما در اینجا جمع شده ایم که در حمایت جنبش های اعتراضی هزارها سراسر جهان به خاطر نشان دادن انزجار و نفرتمان جهت جلوگیری از تداوم نسل کشی مردم ما در شهر کویته پاکستان ابراز خشم نماییم. نقش هزارها کویته در حفظ حیات سیاسی پاکستان از در آغازین سالهای پس از تشکیل آن کشور بسیار ارزشمند و حیاتی بوده که هزارها در پروژه های علمی، تکنیکی، اقتصادی در شهر کویته مانند هم قطارانشان در افغانستان که در دشوارترین شرایط در پروژه های امرانی و زیرساختهای بزرگ اقتصادی نقش مفید و حیاتی داشته و دارند و اکثر استخراج معادن و فعالیت های شبکه های مواصلاتی و دیگر مؤسسات بزرگ زیرساختی به دستان پرتوان آنان میچرخند. بنابراین شهروندان هزار تبار پاکستانی ثابت نمودند که وارثان شایسته فرهنگ ایثارگری، فداکاری و قربانی در راه وطن و مدنیت که میراث نیاکان و افتخار بزرگی از افتخارات مردم هزاره است بودند. مردم سلدوست هزاره مقیم شهر کویته پاکستان سالیان دراز تقریبا بیش از یک قرن بوده و امکانی دوستانه سپری نموده. رزم و پاکی شهر درس و علم دوستی، صداقت کاری و زحمت کشی مثل برادران افغانستانیشان زبان زد همه مردم پاکستان بودند. اما کامیابی های نسبی هزارها در شهر کویته برای طالبان خیلی گران تمام گردید و نتوانست که پیشرفت این قوم را تماشا کند. بدین ترتیب طالبان و القاعده گروه های کوچک به نام لشکر جنگوی و سپاه صحابه را که بخشی از گروه طالبان قبلی بود تحت ایدئولوژی خاص برای انتحار نسل‌کشی آموزش داده تا هزارهای کویته را مورد حمله های تروریستی قرار دهند.
فعلا کویتا به شهر هرج و مرج که از همه سو شبا صدای شلیک گلوله شنیده می شود. تکرار حوادث خونی کویتا و هزار کشی به یک عادت به طور القاعده مبدل گردیده است. دشمنانی که هزارها را به جرم هزاره و شیعه بودن قربت الی الله می کشند، چون ساختار فیزیکی و شناسایی های توریستان متعصب و جاهل اهداف متحرک بیش نیستند. در واقع کشتار این قوم واکنش کشوری، منطقی و جهانی ایجاد نمی کند و اکنون وحشت و دلهورگی دائمی، پراگندگی اجتماعی و سردرگمی سیاسی همه روزه فشار بیشتری را بر اذهان و روانهای خسته و افسرده اقشار مختلف جامعه هزاره کویتا تحمیل کرده است. همه شهروندان کویتا خواستار امنیت شهر توسط اردو هستند تا از طرف قوه مقننه اجازه ورود آنها به شهر داده شد. گرچه در اعتراض به نسل کشی هزارها بارهاست که هزارها از دولت شدند، اما دولت پاکستان تنها با آنها وعده میدهند. متاسفانه نیروهای امنیتی توریست پرور پاکستان مثل همیشه با تأخیر و معطلی زیاد به محل حادثه میرسند، چون همگان شریک دوست و رفیق قافله‌اند. در حالی که مشکل هزارها حادتر و بارستر از همه پاکستان است که همه روزه مورد قتل و ترور خشونت مو بخش لاله شما از کجا واین دارم؟ از توی دکه همانی فالین شما چکار کردین در اونجی؟ مو اونجی پیتیشن دنامی منیستر پریزیدنت یالند یک پیتیشن جمع کردی تاکی اوگنا فکر خود طرفی مسائلی ازره در پاکستان و در افغانستان هم فکر خود چیز کنه مبزول کنه و برای مردمی اونج کوششای خود تیستر کنه برای امنیت مردم و اونا پیتیشن قبول کردن جمع کردن؟ پیتیشن جمع شد قبول شده، انشالله امیدوار هستیم که برادر یک جوابی مصبت از اونجی دارم. خب اگه ما اشتباه نکنم امی ساختمانی پارلمان هالند است و ما بین ازی که از ممبر پارلمان تشریف داره و ای دوستای از مو رفقای از مو که سمیال که از پیتیشن را کسته سمع کردن و دوم پیتیشن را کسته بعض از رفقای از مو که سمیالی مبین سفرخانه پاکستان جمع کردن. گرچه تانه قتل هام و نسل کشی هزاره نسل کشی و مه فرهنگی هزارها که سالها پیش و بعدا در دوران حکمت طالبان رخته شده بود، که در آن زمان انفجار و تخریب بودا در بامیان، قتل عام های کولنگ بامیان، مزار شریف و فشارهای اقتصادی بالای هزارها را عملی نمودند. و در اثر همین ما شاهد موج عظیمی از مهاجرت مردم هزاره از هزارجات به دیگر نقاط کره زمین، بخصوص در پاکستان، ایران و ممالک غرب بوده ایم. بعد از سقوط حکومت طالبان این گروه از جایی که با وجود آمده بود به همان جا برگشت. اکنون شورای کویتا مقر بقایای همان طالبان شکست خورده است که بارها در افغانستان حمله های تروریستی را انجام می دهند. منابع مالی گروه طالبان در دوران حکومت طالبان در افغانستان از طریق سفارت این گروه از عربستان سعودی به اسلام آباد و بعدا به افغانستان انتقال می یافت که تا هنوز ادامه دارد. این کمک‌ها به خاطر همین سیاست‌های ضد شیعه عربستان سعودی در پاکستان بود که بعدها در قبال هزارها به جای تضاد مذهبی، تضاد قومی و نژادی را به خود گرفت و قتل عام مردم هزاره به کار عادی گروه‌های تروریستی مانند سپاه صحابه، لشکر جنگوی، القاعده و گروه طالبان در افغانستان و پاکستان تبدیل شده است که امروز این گروه هزارهای پاکستان را دشمن این گروه‌ها هزارهای پاکستان را دشمن خود پنداشته و مورد حملات سنگین و مرگبار قرار میدهند و دولت پاکستان نیز در مقابل آنها هیچ اقدامی نمی کنند، چرا که قدرت این گروه امروز در داخل پاکستان به حدی رسیده است که مقامات دولتی قدرت رفتاری و مجازات آنها را ندارند. جامعه هزاره در اشکال متفاوت همیشه قربانیان قتل عام و نسل کشی ها بوده و در حقیقت نسل کشی مردم هزاره کویته پاکستان با تداوم نسل کشی و قتل عام های مردم هزاره در افغانستان می باشد. تصفیه قومی هزاره ها در کویته پاکستان بخشی از دسیسه کلان استخبارات نظامی پاکستان است که با استفاده از گروه طالبان و القاعده عملی می شود تا ثبات و امنیت منطقه را با چالش بکشاند. اما نسل کشی و قتل عام های زنجیره‌ای مردم هزاره کویته پاکستان از مدت بدین سو تشدید بیشتر پیدا کرده است که جنایات اخیر شکل جدیدی از نسل کشی قومی در شهر کویته پاکستان است. همه به خوبی می دانند که در عقب همه این حملات دست های مرموز شبکه های تروریستی قرار دارند.
که آنان حضور هزارها را در کویته پاکستان خارج چشم دانستند و تلاش دارند تا عقده های شکست خودها را در افغانستان با هدف قرار دادن هزارها جبران نمایند. برای انداخته شده دستا و در طی مدت چند سال اخیر این اعمال جنایتکارانه کارانه فاشیستی با یک زخم ناصر مبدل و خاطره جنایات دوره های امیر عبدالرحمن جلاد، گروه طالبان و کوچه های طالبی را دوباره در اذهان مردم هزاره سراسر دنیا زنده می سازد. تداوم این جنایات پلان شده از جانب دستهای پنهان و آشکار کشورهای منطقه به خاطر منافع استخباراتی، جنگ روانی علیه یکدیگرشان، ایجاد نفاق و نفرت میان گروه های قومی و مذهبی است و ادامه این اعمال به مثابه جنایت ضد بشری، تبعیض و پخش نفرت از جانب سازمان‌های استخباراتی داخل در منطقه بوده که آنان محرک اصلی این جنایت ضد بشری می باشند. گروه‌های تروریستی، افراط‌گرای پشتون‌تبار برای کشتار جمعی و انفرادی مردم هزاره در شهر کویته دو هدف را دنبال می‌نمایند. یکی ترسانیدن مردم هزاره، مجبور نمودن آنان به کوچ اجباری از شهر کویته تا بدین وسیله تعداد کثیری از اقوام پشتون تبار را در اماکن تخلیه شده آنان جابجا نماید. دومی زهر چشم نشان دادن برای هزاره های داخل افغانستان را نیز مد نظر قرار داده تا مناطق با امنیت مرکزی را از طریق کوچه های طالبی و عوامل دیگری از گروه های تروریستی ناامن سازند. شهر کویته مسلخ و قتلگاه این هزاره بودن، نمایش صحنه تراجید و خونینی در تئاتر حکومت حامی تروریسم و افراطگرایی در پاکستان است که پایه های قدرت را بر استخوان های اجساد هزاره استوار می سازد. ولی از برکت قطرات خون های سرخ رنگ شهیدان کویته و معاصه بی بدل مقاومت غرب کابل و شهدای افشار مزار شریف بامیان و کولنگ شدی از خون در بستر تاریخ ستم جریان یافته است. کویته اکنون به کربلای نسل کشی تروریستان مبدل گردید است و قاتلان بدنام هزاره های کویته در برزخ سیاه جهنمی لعنت ابدی خلق الله را نصیب خواهند شد. اتحاد و یک پارچکی شرط اصلی مقاومت در برابر جنایات علیه مردم هزاره است و از همه فعالین سیاسی، فرهنگی و نهادهای اجتماعی هزاره های سراسر دنیا تقاضا می شود نگذارند تا بیشتر از این جنایات نسل کشی مردم هزاره در پاکستان و افغانستان گسترش یابد که برای قانونمداری، حقوق بشر و ترویج ارزش‌های والای انسانی کار کرده و برای آگاهی افکار عمومی جهان از تاریخ و فرهنگ مردم هزاره دست صلح و دوستی به طرف تمام ملت‌های جهان بدون در نظر داشت رنگ، نژاد و مذهب دراز نماید. هزاره‌ها باید با اعتراض‌های گوناگون از طریق محافل، مجالس و اعلامه‌های اعتراضی این جنایات نابخشودنی را تقبیح و افشا و فریاد قربانیان این فاجعه را به گوش جهانیان برسانند. و نهادهای بین‌المللی به ویژه سازمان ملل متحد، اتحادیه اروپا و عفو بین‌الملل، محکمه بین‌المللی لاحه نیز مکلفت انسانی را برای جلوگیری از تداوم نسل کشی مردم هزاره در پاکستان افغانستان دارد و با وارد نمودن فشار سیاسی بر حکومت‌های پاکستان افغانستان جهت پایان بخشیدن به این جنایات هدفمند و سیستماتیک نسل کشی و تصفیه قومی بی‌رحمانه هزارها در کویته اقدام و از تکرار کشتارهای جمعی هزارها در کویته پاکستان جلوگیری نماید. برادران و خواهران هزاره افغانستانی و پاکستانی، امروز مردم داغدیده هزاره کویته از شما تقاضا دارند که با این حرکت عظیم اعتراضی مردم مظلوم کویته را همکار، زندگی را پاسبان باشید. مرگ را محکوم و مرگ فروشان را رسوا سازید. اینجا سخن تنها از قومی به نام هزاره نیست، بلکه سخن از هستی در مقابل نابودی است. سخن از زندگی در مقابل مرگ، خوشی در مقابل غم است. چی نیکوست همه با هم فرهنگ منفوری و ویران کننده و کشتار خشین ترور و وحشت را در سراسر جهان محکوم کنید و فرهنگ انسان دوستی، صلح پروری، خردورزی را تقویت و نهاده نکرده و اندیشه های فراقومی، فراجغرافیایی را ایجاد نمایید. یک بار دیگر شهادت شهدای اخیر کویته را به خانواده آنان، مردم عزیز و سربلند هزاره در کویته و شما عزیزان عزادار تسلیت عرض می نماید و فاجعه کویته پاکستان به عنوان سند جنایت در برابر چشم آفرینندگان آن و سند مظلومیت مردم هزاره در پیش چشم